وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ استاد دا استاد ٻولے، بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ اردو والا ٻولے، جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا بنا لیا، یہ تیرے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ تے سرائیکی والا ٻولے، کوٹ دی گھوٹ دی زبان والا ٻولے، آہدے جیندا امتی ہئیں تیݙا حق بݨدا ہے۔ میں ذرا اٹھی تے تہاݙی حاضری پیش کرݨا چاہنداں، تاکہ دیدار وی کراں کھڑا، زیارت وی کراں کھڑا۔ جیندا امتی ہئیں تیݙا حق بݨدا ہے، اوندی شان مطابق یاد منا، اینجھی یاد منا تیݙا مل پووے، توں بے شک سال دے بعد منا۔ ساݙے نال منا تیݙی مرضی ہے، یا انج تھی کے آزاد منا۔ منشور نہ من کہیں کملے دی، جے مومن ہئیں میلاد منا، میلاد منا۔ اتھائیں عاشق لکھدے، رل خوشیاں یار مناؤ، جو ہے، رل خوشیاں یار مناؤ، اللہ نے کرم کمایا، ساݙا کملی والا آیا۔ جیویں اڄ تساں کٹھ بݨائے، جناب مفتی غلام مصطفیٰ صاحب اور صوفی غلام فرید حسنی صاحب، خدا بخشاں حسنی صاحب، پیر طالب حسین صاحب، مخدوم زادہ سید غلام مرتضیٰ صاحب، کٹھا کر کے آکھے نے، آؤ رل خوشیاں یار۔ ماشاءاللہ، حضور بخشاں ماچھی کھڑا مدینے وچ اور نگاہ سارے۔ سبحان اللہ۔ اوندے کرم دیاں برساتاں، اڄ ہویاں چار چفیروں۔ عالم نبی، فاضل جلیل، علامہ مفتی غلام مصطفیٰ مظہری صاحب اور عاشق رسول، فنا فی الشیخ، محترم جناب صوفی غلام فرید حسنی صاحب اور عزت مآب علامہ حضور قبلہ پیر صوفی طالب حسین نقشبندی صاحب اور محترم جناب عزت مآب مخدوم ملت مخدوم زادہ سید العزت مآب مخدوم ملت مخدوم زادہ سید لجپال نبی دی آل سید غلام مرتضیٰ شاہ صاحب، خال نبی دی آل سید غلام مرتضیٰ شاہ صاحب، خلیفہ حاجی عاشق حسین صاحب اور محترم جناب حافظ غلام قادر صاحب، محترم جناب قاری فیاض احمد صاحب فیضی اور خدا بخش صاحب حسنی، جملہ عشاقان رسول دا کٹھ۔ اڄ اے اجتماع، اے محفل، اے جشن، اے علماء کرام دے قدم چم کے پچھو، اے رسم نہیں، رواج نہیں، خدا دا وی حکم ہے تے صحابہ دی وی سنت ہے۔ توجہ ہے نا؟ اے رات جیڑھی رات گزری ہے نا، اس رات دے اندر رب نے میٹنگ سݙی ہے۔ اللہ فرمائے، عزرائیل توں وی آ، جبرائیل توں وی آ، میکائیل توں وی آ۔ جی مولا حاضر ہوں۔ اللہ فرمائے، عزرائیل اڄ کہیں دا روح نہیں قبض کرݨا، اڄ کہیں کوں موت نہیں ݙیوݨی، اڄ رواوݨ دی رات نہیں بلکہ روندے ہوئے کوں رہاوݨ دی رات ہے۔ سبحان اللہ۔ اپݨا دفتر بند کر، چابیاں میݙے خزانے وچ جمع کرا۔ میں رب دی قدرت وچ چابیاں جمع کرا۔ اڄ نہیں کہیں کوں موت ݙیوݨی، اڄ دنیا وچ ونڄ کے پیغام ݙیوݨے، اڄ سوہݨے نبی آوݨے۔ سبحان اللہ۔ ساری دنیا۔ کوں رنگ لاوݨے، اڄ سوہݨے او نبی آوݨے۔ ساری دنیا کوں رنگ لاوݨے۔ اللہ فرمائے، جبرائیل، اڄ کہیں ماء کوں دھی نہیں ݙیوݨی، ہر بی بی the جھولی اچ پتر ݙیوݨے۔ مالکا، خالقا، رازقا، بݨݨ والی دھی وی بݨ ڳئی ہے، پتر وی بݨ ڳئے ماء دے پیٹ اچ۔ اللہ فرمائے، قانون بدلا سڳدوں، نظام بدلا سڳدوں، مگر دنیا کوں ݙساوݨے، اڄ عام رات نہیں، اڄ سوہݨے نبی آوݨے۔ ساری دنیا کوں